ناظرين اهم خبر اوهان سان شيئر ڪنداسين ڪراچي کان ڪراچي سنڌ جي مختلف کاتن ۾ 416 فوتي ڪوٽا جي پوسٽن جي منظوري ڏني وئي آهي. چيف سيڪريٽري سهيل راجپوت جي صدارت هيٺ فوتي ڪوٽا تي عمل بابت اجلاس ٿيو آهي. اجلاس ۾ اسڪول ايجوڪيشن کاتي ۾ 143 زراعت ۾ 9 ۽ اطلاعات کاتي ۾ 2 نوڪرين جي منظوري ڏني وئي آهي. جي ناظرين بريڪنگ نيوز آهي اپڊيٽ ڪنداسين اوهان کي ڪراچي مان سنڌ جي مختلف کاتن ۾ 416 فوتي ڪوٽن جي پوسٽن جي منظوري ڏني وئي آهي چيف سيڪريٽري سهيل راجپوت جي صدارت هيٺ فوتي ڪوٽا تي عمل بابت اجلاس ٿيو آهي اجلاس ۾ اسڪول ايجوڪيشن کاتي ۾ 143 زراعت ۾ 9 اطلاعات کاتي ۾ 2 نوڪرين جي منظوري ڏني وئي آهي انڊومينٽ ڊپارٽمينٽ ۾ 2 روينيو ۾ 6 ڪاليج ايجوڪيشن ۾ 13 ۽ ڪوآپريٽو ۾ 4 نوڪرين جي منظوري ڏني وئي آهي. بريڪنگ نيوز آهي اپڊيٽ ڪنداسين ناظرين اوهان کي ڪراچي مان سنڌ جي 416 مختلف کاتن ۾ فوتي ڪوٽا جي پوسٽن جي منظوري ڏني وئي آهي. ناظرين اهم خبر اوهان سان شيئر ڪنداسين ڪراچي سنڌ جي مختلف کاتن ۾ 416 فوتي ڪوٽا جي پوسٽن جي منظوري ڏني وئي آهي. چيف سيڪريٽري سهيل راجپوت جي صدارت هيٺ فوتي ڪوٽا تي عمل بابت اجلاس ٿيو آهي. اجلاس ۾ اسڪول ايجوڪيشن کاتي ۾ 143، زراعت ۾ 9 ۽ اطلاعات کاتي ۾ 2 نوڪرين جي منظوري ڏني وئي آهي. انڊومينٽ ڊپارٽمينٽ ۾ 2، روينيو ۾ 6، ڪاليج ايجوڪيشن ۾ 13 ۽ ڪوآپريٽو ۾ 4 نوڪرين جي منظوري ڏني وئي آهي. تفصيل معلوم ڪنداسين، ٽيليفون لائين تي موجود آهي ڪراچي مان چيف رپورٽر شبير لاشاري، جي شبير ڇا اپڊيٽس آهن اوهان وٽ؟ جي بلڪل chief secretary Sindh doctor Muhammad Sohail Rajput جي صدارت هيٺ فوتي ڪوٽا تي عمل درآمد بابت هڪ اهم اجلاس ٿيو آهي اجلاس ۾ سنڌ جي مختلف کاتن ۾ 416 فوتي ڪوٽا ملازمن کي جيڪو آهي نوڪريون ڏيڻ جي منظوري ڏني وئي آهي اجلاس ۾ 21 کاتن ۾ 416 فوتي ڪوٽا تي نوڪريون ڏيڻ جي منظوري ڏني وئي چيف سيڪريٽري جو چوڻ هو ته 2018 کان هينئر تائين 9651 سرڪاري ملازمن کي سرڪاري ملازمن جا جيڪي وارث آهن يا جيڪي پٽ آهن انهن کي نوڪريون ڏنيون وڃن. اجلاس ۾ اسڪول ايجوڪيشن کاتي ۾ 143، زراعت کاتي ۾ 9 ۽ اطلاعات کاتي ۾ 2 ملازمتون ڏيڻ جي منظوري ڏني وئي. ان کان علاوه اوقاف کاتي ۾ 2، روينيو ۾ 6، ڪاليج ايجوڪيشن ۾ 13 ۽ ڪوآپريٽو ۾ 4 ملازمتون ڏيڻ جي منظوري ڏني وئي. ان کان علاوه ثقافت کاتي ۾ 2، انرجي ۾ 1، اينٽي ڪرپشن ۾ 1 ۽ خوراڪ کاتي ۾ 7 ملازمتون ڏيڻ جي منظوري ڏني وئي. صحت کاتي ۾ 70، آبپاشي کاتي ۾ 56 ۽ لائيو اسٽاڪ کاتي ۾ 19 ملازمتن جي جيڪا آهي منظوري ڏني وئي آهي. اجلاس ۾ فوتي ڪوٽا پاليسي جي جائزي لاء ڪميٽي قائم ڪئي وئي، ڪميٽي ۾ سيڪريٽري قانون ۽ سيڪريٽري سروسز ۽ سيڪريٽري آبپاشي کي شامل ڪيو ويو. جي. شبير اوهان جي وڏي مهرباني تفصيل بابت اپڊيٽ ڪرڻ لاء.